گوهي انڌو مار، ڪاڻو مار، گهر ۾ جيڪو نقصان ڪري ٿو، توهان جي سبزي وڃائي ٿو، کير ڏهي وڃائي ٿو، ڀاڄي مکڻ وڃائي ٿو، ڀاء هي ان جي لاء ڇا آهي ڦڪي آ؟ سائين هي آ دوا هي ان جي لاء صرف 100 روپيه ۾ آهي، صرف فروٽ ۾ يا ٽماٽي ۾ ڪنهن شيء ۾ به ملاوٽ ڪري رکجي نه، گهر ۾ چنڊو انڌو منڊو جيڪو تنهنجي محنت مزوري جي ڪمائي جو سامان کي وڃائي ٿو، هڪڙي 100 ۾ ختم. ڪا قيمت نه آهي منهنجا جاني 100 روپيا صرف. 100 روپئي ۾؟ ها 100 روپئي ۾، 100 روپئي ۾. ڏي هڪڙي پني ۾ نه ٿيلهي وجهي ڏي نه. ٿيلهي ۾ پئي ڪا بابا ياربي ٻاربي نه آهي. آهي 100 روپيا. ها بابا. علي ادا وڌيا منهنجا جاني. علي آ موهي خالي 100 ۾ ٿيندا 100. موهي چنڊو مار. موهي جيڪو توهان جي گهر ۾ نقصان ڪري ٿو ان کي مار. صرف 100 روپئي ۾ يا 100 ۾. علي آ منهنجا دلبر. جيڪو توهان جو نقصان ڪري ٿو، ماني کائي وڃي ٿو، ڀاڄي کائي وڃي ٿو، ان کي مار. صرف 100 روپئي ۾ مار ان کي. صرف 100 ۾ مار ان کي. جاني هڪڙي کاوائين ٿو پرديسي آ ناراض نه ٿيجئين. پوء هليا ته هليا، جيڪو توهان جي گهر ۾ نقصان ڪري ٿو ان کي مار، صرف 100 ۾ ماريس منهنجا جاني، هي ٻاهرين ملڪ جي دوا آهي، جيڪو توهان جي سبزي وڃائي، ڀاڄي وڃائي، ان کي مار، چنڊي کي مار، ڪاڻي کي مار، منڊي کي مار، وڌي آ صرف 100 ۾، 100 ۾ ادا 100 ۾ هلي آ، هلي آ جاني وڌي آ. ڏينهن نه کار، توهان جي گهر ۾ نقصان ٿئي ٿو. منهنجا جاني صرف 100 روپيو خرچ ڪيو، هي ماريو انهن کي. اي وٺي ڏيانء ٿو اڳ نه ڇنبو ڇا بابو ڇا اي پنچور الائي ڇا گهڻي آ با هيڏي. سائين هي صرف 100 روپيو آ منهنجا جاني 100 آ. هيڏي ڪر ڇا ڪندا بابا. هي کائيندو ڏيس. ڪير کائيندو؟ هي گونگو. نه بابا چريو آهيان ڇا ٻئي پاسي وڃو. هلي آ ته هيڏي آ. اڙي نه نه ته پوء ڇا ڪان هي ڀائي کيون اچين ٿو ڏي نه هن کي چري کي. اوئي چنڊو مار، نڀاڳو مار، انڌو مار، ڪاڻو مار، ڏينهن نه کار، توهان جي گهر. نه هي بابا نه ڏيندو پئسا هئا ڇا هي. اڙي هيڏي ڏيس ٻال کي پئسا ڏيون ئي ٿا. ناهي ڏيڻو نه دا توهان کي ڏيندم ئي نه ڪنهن شيء خبر ئي ناهي نه 100 روپيه جي گهرو نڪتو آهيان تون ڌنڌو ڪري ٿو ته ڏي نه. جنهن کي خبر آهي تيئن وٺندا نه توهان کي خبر ئي ناهي نه. اڙي اڙي ڏيس بابا ابا مان نه ڏيندم. اٿو اٿو بوا پويس شهر آ لعنت. اڙي ڏيس ڙي هڪڙي. ڇا ڪندؤ ڇا بابا مان نه ڏيندم. کائيندو ٻيو ڇا ڪندو تو. کائيندو. مون ڪر ته وڃي ٻئي جي ڳچي ۾ پون، مان ته پرديسي آهيان، مان ڏي ڪاڏي اچي ڳچي ۾ پيا آهو. علي آ 100 ۾ پڙي آ، 100 ۾ پڙي آ. اڙي ته پئسا ڏيندڙ تو منهن تي مرين 100 ۾ ٻين کي ڏي ٿو اسان کي ڏي ٿو. ڏيس هيڏي ڪر. ڳولائي نه ڏي، لائي بوٽ نه هڻائي. مان ائين ته ڪيئن چاهيندا آهيو ته بس ئي. اٿي شهر جا قتل نه الائي ڇا بس. اڙي موڪارو ڪيائين ڏي بال کي. مان نه ڏيندم بابا هل. ڪيئن باقي گهرو نڪتو آن. ادا مان گهرو نڪتو آهيان نه. ڏي ها ڏس ماما پئسا ٻيا به ڏيندئي. ادا هن کي نه ڏيندم نه يار نه ڏيندم نه. ڇو هي ڀلا هي ڇا دشمن ٿي هن کي نه ڏيندين اسان ڇا. هي ڪنهن وڏي ماڻهو جي لاء آهي يار هروڀرو. پئسا ڏيونس ٿا ڏي بادشاهه اڙي ڏيس. ابا ڇڏ خدا کي من يار هروڀرو. نٿو ڏي ته پوء اسان تو اي لائي وٺي ڏيان شمبو شو. شمبو. هليا 100 ۾ پڙيا 100 ۾ پڙيا. پٽ نه پرائي ماڻهو ڳڙي ڏيس. ڇا ڪندؤ ڇا؟ کائيندو ڙي بال ڏيس. چريا ٿيا آهيو ته ٻيو ڪم نه اٿو ته مانجي ڪڍو ماما. چريو تون آهين روزي وٺ ڙي کا تون. اڙي نه کارايوس بابا هروڀرو. ڇا ٿيندو؟ ادا مون پارو ڪيو ٿورو سمجهو ته سهي نه هي کائڻ جي توهان جي شيء ناهي. باقي چوائي ٿو تو ملي ڇا کان کيون اچي ٿو. بابا هي گهر جي قيمتي شيء آهي توهان جي کائڻ جي ناهي جنهن جي گهر ۾ ضرورت هجي انهن کي. هي بجا ڏيندو ئي هرو ڀرو بيستو ٿيندي ڏيس. پيارو قرآن ڪري وهي ڪوئا مارا ڪوئا مارا وٺ آ ڌٻ هيڏي آ. ابا پيٽ ۾ ڪوئا هي ڪوئا مار هي او لعنت پوي ڪوئا مارا ڀرتي. آ آ وٺ کا آ. ها بس با بس. هي ڏي ڇو نه. ڪٽي ٿو ٿو ٻار کي. توهان ته توهان جي ڪم جي ناهي ناهي ناهي. ماڻهو ٻڌائي نه وري. ماڻهو ٻڌائي نه توهان کي خبر ناهي. چنبو ٿو ٿو هڻي گونگي کي لوسي هڻي چنبو. متبري ڪري ٿو وري. لاهي بوٽ وٺان ٿو نه. ها بس. هل هل. پوليس اي ماڻهو مار پوء ڇا کان کيون وتين ٿو تون. ڪوئا مارا ماڻهو مار ناهي ڪوئا مارا ڪوئا مارا. وٺي ڏيان کائيندين. ها نه. ها وٺ گهر زريا وٺ. هل ابا هل بس هل هل. مار هلائي پيو حق تي هيو نه اهو نه پيو ڏي. ته به پوري ته ڀئي منهنجو ڇا آهي سڀ ڇا آهي. ڪوڙ پئي ٿي منهن ۾ تو چوان ٿو هوري گجرن کائو گجرن جو مائو کائو ڇنبو ڇا کائو هوٽل تي ماني موهڪارو ڪيان توکي کارايان. ته مان چوي شيء ڀائي کي هلي رهيا. هي ته به الائي ڪنهن جي دعا گهر هئي الله بچايو جو اها ڪوئا مار کائين پوء ته مري ها. اسان به ويل ۾ گهر ۾ چاچو مان کي ته پادر هڻي ها لتر هڻي ها. ۽ تو جهڙي لعنت مري ته پوء اسان ڪاڏهون وري ٻي آنيون ها. هلو هلو. ٻريوئي. ڪا پائن شال ڇڙو بس ائين بس ٽٽا پتا اچن ٿا الائي ڇا مار ڪا خدا جي پين اڇليان الائي ڪهڙي شهر ۾ آيو آهيان خبر ئي نٿي پئي هن شهر جي. ائين نه جو مرين ماڻهو آئون ٿيان مان وري وچ تي خوار مان ٿيان مڃان نه هليو ڪاڏي ائين پوليس ۾ اڇل هتي خالي ڪر جان ڇڏا هن نڀاڳن کان. هتو واري شهر جي ماڻهن کي ڪنهن شيء جي ڪا خبر ئي ڪونهي ته ڇا آهي ڇا ناهي. هلي جان ڇڏائي بابا.